الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. أما بعد، يا معشر المسلمين، اعلموا أن من آداب المعاشرة الإسلامية نصب الإمام لإجراء السياسة الدينية والجهاد في سبيله تعالى لإعلاء كلمة الله في الأرض. إن هذا الجهاد لماذا شرع ولماذا أذن له؟ إنه شرع لإعلاء كلمة الله في الأرض. إنه شرع من إرجاس الظلم وإنجاس الجور. إنه شرع لخلافة الأرض. وقال النبي صلى الله عليه وسلم: من مات بغير إمام مات ميتة جاهلية. وقال في مقام آخر: من رأى منكم منكر فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. وقال في مقام آخر: مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم مثل الجسد، إن اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى. وقال: اللهم انصر عساكر المسلمين، اللهم انصر عساكر المجاهدين، اللهم انصر عساكر في فلسطين، اللهم انصر عساكر المجاهدين، والعن الكفرة والمشركين الذين يكذبون رسلك ويقاتلون أولياءك. اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم وشتت شملهم وفرق جمعهم وزلزل أقدامهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وقال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي، وفاطمة سيدة نساء أهل الجنة، الحسن والحسين سيدا شباب أهل الجنة، وحمزة أسد الله وأسد رسوله رضوان الله عليهم أجمعين. اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا. الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي، فمن أحبهم فبحبي أحبهم، ومن أبغضهم فببغضي أبغضهم. وخير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. اللهم أعز الإسلام والمسلمين بالإمام العادل ذي القوة القاهرة والسلطة الظاهرة على الكفرة الباغية، واغفر اللهم لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم. صفي दुरुस्त फरमा लें। الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله. حي
على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بھائیو، ہمارے یہاں پر مسجد میں مولانا ظہیر الدین آئے منی پان سے آئے ہوئے. وہاں کے حالات آپ کو جانتے ہیں، 4-5 مہینے سے کیا حالت چل رہے ہیں. اور وہاں پہ 350 بچوں کا مدرسہ ہے جو بڑے مشکل سے چل رہا ہے. آپ لوگوں سے گزارش ہے کہ زیادہ سے زیادہ ان کا تعاون کرے. یہ باہر کھڑے رہیں گے، اللہ آپ کو جزاک اللہ کرے. عمومی طور پر 5 نومبر شام بھی اس لیے تمام حضرات سے گزارش ہے کہ اپنے اپنے طور سے مشکلات کو استعمال موسانی بھی کریں اور اس سے دعوت بھی کرائیں. ان سبوں میں کرتے رہتے ہیں جب لوگ واقع کرائیں گے پتا نہیں. اللهم صل على سيدنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. مولا کریم، گناہوں کو معاف فرما، خطاؤں کو معاف فرما. اے الہ العالمین، جو بھی غلطیاں کوتاہیاں جانے و نہ انجانے سے ہوئے ہوں، مولا کریم ہم معذرت خواہ ہیں، توبہ کرتے، ہماری توبہ کو قبول فرما. مولا کریم ہم سب کو بہترین کام کرنے کی توفیق عطا فرما، نمازوں کی پابندی کرنے کی توفیق عطا فرما، صلہ رحمی کرنے کی توفیق عطا فرما، اتحاد اتفاق سے زندگی گزارنے کی توفیق عطا فرما، محبت والا اور عدل والا انصاف والا ماحول عطا فرما. مولا کریم ہم سب کے گناہوں کو معاف فرما، عالم کی اصلاح فرما، عالم اسلام کی حفاظت فرما، خاص طور پر اس ہندوستان کے مسلمانوں کی حفاظت فرما، یہاں کی خواتین کی حفاظت فرما، ہمارے بچوں کی حفاظت فرما. مولا کریم یہاں کے رہنے بسنے والے انسانوں کی ایمان کی حفاظت فرما، مدارس، مکاتب، خانقاہ، مقامی دعوت و تبلیغ کی حفاظت فرما، کام کرنے والوں کی نصرت فرما، جو کام کر رہے ہیں ان کی مدد فرما، ان کو اور مزید قوت کے ساتھ، استقامت کے ساتھ، استقلال کے ساتھ کام کرنے کی توفیق عطا فرما. مولا کریم ہم بہترین کام کر رہے ہوں تو ہمارے قدموں کو جمائے رکھ، اگر غلط کام پر ہوں تو مولا ہماری اصلاح فرما، ہمیں آگے نہ بڑھنے دے. مولا کریم ہم اصلاح کے محتاج ہیں، ہماری اصلاح فرما، عالم کی حفاظت فرما، خاص طور پر مکہ المکرمہ، مدینہ المنورہ، مسجد اقصی اور اسلام کی دین کی اساس کی، ان کی بنیادوں کی حفاظت فرما. مولا کریم مجاہدین کی حفاظت فرما، جو ان کا تعاون کر رہے ہیں ان کو ان کا صلہ، ان کا بدلہ عطا فرما. مولا کریم جو شہید ہو چکے ہیں ان کو جنت میں اعلیٰ سے اعلیٰ مقام عطا فرما، بہترین شہداؤں میں ان کا شمار عطا فرما. مولا کریم ان کے خون کو رائگاں نہ فرما، ان سے ایک انقلاب برپا فرما جو ہمارے ملک تک آئے، ہمارے نفس تک آئے، ہماری ان کے ذریعے اصلاح فرما. مولا کریم ہم مسلمانوں کی اصلاح فرما. اس ٹوٹی پھوٹی دعا کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی صدقے طفیل میں قبول و منظور فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.